ٻاجهه ڀريا رب ٻانهن تي. تنهنجي ڪاوڙ ڪيئن ٺهي سگهندي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي. تنهنجي ڪاوڙ ڪيئن ٺهي سگهندي او ڪريم اسان جي هي چمڙي. ڪير چوندو سبحان الله. او ڪريم اسان جي هي چمڙي هڪ چڻنگ به ڪانه سهي سگهندي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي. تنهنجي ڪاوڙ ڪيئن ٺهي سگهندي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي. چئو سبحان الله. تنهنجي دوزخ واري باهه ڪنا هن باغ بياغ پناهه گهري. دوزخ جي باهه جيڪا ايڏي گرم آ. جيڪي هي باهه ٻري ٿي، لنگر تيار ٿئي ٿو، ان باهه به پناهه گهري آ ته منهنجا مولا مون کي دوزخ کان بچائجان. حاجي غلام النبي مهيسر رحمة الله عليه شعر لکيو. تنهنجي دوزخ واري باهه ڪنا، هن باغ بياهه پناهه گهري. ته پوء ڪهڙي طرح تنهنجي دوزخ ۾، ته پوء ڪهڙي طرح تنهنجي دوزخ ۾، انسان جي ذات رهي سگهندي. او ٻاجهه ڀريا رب ٻانهن تي، تنهنجي ڪاوڙ ڪيئن ٺهي سگهندي. او ٻاجهه ڀريا رب ٻانهن تي، او ٻاجهه ڀريا رب ٻانهن تي. چئو سبحان الله. الله تعالي قرآن مجيد جي اندر ارشاد فرمايو آهي، لقد خلقنا الانسان في احسن تقويم، يعني رب سائين فرمايو انسان کي مون سهڻو ڪري ٺاهيو آهي. انسان منهنجي خوبصورت تخليق آهي. يعني حاجي غلام نبي مهيسر رحمة الله عليه اها آيت ڪريمه پڙهي ته رب جي رحمت ۾ حجّ رکي ڪري اميد رکي ڪري هڪ شعر لکيائين ته منهنجا مولا هيڏانهن تنهنجو ئي فرمان آهي ته انسان منهنجي خوبصورت تخليق آهي. اي منهنجا مولا وري ان انسان جي لاء دوزخ به ٺاهي اٿئي. ڪير چوندو سبحان الله. مولا ان انسان جي لاء دوزخ به ٺاهي اٿئي. رب جي رحمت ۾ ڇو ته نا اميد هوندو آهي شيطان. ها رب جي رحمت مان نا اميد ڪڏهن نه ٿيو. ٺيڪ آهي پوء رب جي رحمت ۾ اميد رکي ڪري شعر لکيائين ته منهنجا مولا اهڙيون تصويرون ائين تيار ڪري ۽ بي پرواهه ڇو ساڙيندين. اهڙيون تصويرون هيئن تيار ڪري، اهڙيون تصويرون هيئن تيار ڪري ۽ بي پرواهه ڇو ساڙيندين. مجرم جي مٿان ساڙڻ جي سزا جي تون لاهيندين ته لهي سگهندين. او ٻاجهه ڀريا رب ٻانهن تي، تنهنجي ڪاوڙ ڪيئن ٺهي سگهندين. او ٻاجهه ڀريا رب ٻانهن تي. وري حاجي غلام نبي مهيسر شعر لکيو، منهنجا مولا قيامت جو ڏينهن هجي، اسان وٽ عمل کٽي پون، پڪڙجي پئون، مولا تون به هجين، محمد به هجي. اسان پوء به نڌڻڪا ٿي نڪرون. مولا تون به هجي محمد به هجي، مولا تون به هجي محمد به هجي، اسان پوء به نڌڻڪا ٿي نڪرون. ٻه ڪريم هجن قيدي به هجون. ٻه ڪريم هجن قيدي به هجون. توکي ڳالهه وڻي ته نهي سگهندي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي تنهنجي ڪاوڙ ڪيئن ٺهي سگهندي او ٻاجهه ڀريا رب ٻانهن تي. توڻي بي حد رد بدنام آهيان ته به تنهنجي نبيء جو غلام آهيان. جنهن کي هن غلامي تي ناز آ هٿڙا کڻي ڪري سبحان الله. توڻي بي حد رد بدنام آهيان ته به تنهنجي نبيء جو غلام آهيان. دل ٻيڙو ٽراهه ڪري ته ڪري، سهڻي يار ڏهون نه رهي سگهندي، او ٻاجهه ڀريا رب ٻانهن تي.